رو نه دلڙي اهي مور مري ويئي. رو نه دلڙي اهي مور مري ويئي. هو ڪنهن لئه ڀر نه تون آهون، اهي پٿر ٿي ماڻهو هي. دل او چري اهي دور هلي ويئي. اسلام عليڪم فرينڊس، آئون اوهان جو پنهنجو سنگر دانش منظور ٿهيم، حق موجود يا علي مدد. اميد ته خيريت سان هوندا دوستو. فنڪار هميشه خوشين جو پيغام کڻي ايندو آهي ۽ حاضر ٿيندو آهي اوهان جي خدمت ۾. دوستو جيئن ته اسان جي پرين پياري برادر محترم ڀاء زاهد علي ٿهيم صاحب جن جو يوٽيوب چينل آهي ZATO official, ان کي سبسڪرائيز ڪندا، لائيڪ ڪندا ۽ منهنجي به پسند جو چينل آهي، ضرور اوهان به ان کي پسند ڪجو، لائيڪ ڪجو ۽ ان ۾ خوبصورت پروگرام ڏسجو ۽ پسند ڪجو. Thank you.